آج باقی ذات سارا چمن ہے خدیجہ مبارک تمہیں آج باقی ذات سارا چمن ہے خدیجہ مبارک تمہیں آج باقی ذات سارا چمن ہے خدیجہ مبارک تمہیں بابے بزرگاں دی سائیڈ
ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਬਾਬ ਆਲੇ ਫਾਲੇ ਦੇ ਬਾਬੇ ਬੜੇ ਤਰਗੜੇ ਨੇ ਪੀਰ ਮਹਾਲ ਆਲੇ ਫਾਲਾ ਸਾਜੀ ਲਗਲਾ ਜਸ਼ਨੇ ਅਗਰ ਘੰਟੇ ਆਸਤੇ ਬੰਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੀ ਪੋਵੇ ماشاءاللہ
دعوت رہے بنیئے ناگر ایک قصیدہ پڑھے دوبارہ ایک اور پڑھے پھر پڑھے اگین اگین ذاکر چاچو اگین ہاں جی توجہ ہے شیر جناب دل ادب بھی آپ کا رہنا ہم اس کی خاطر طہارت بنے شرم دی ملکہ حیات